220، داشين على 260 ان شاء الله. ما في اشياء هوني. ثقيلة. That's my job يعني. قالوا لي اليوم بي سبورت شنو تصميم حق البطولة الجاية، قلت خلني اشوف ال singlet شنو، يعني بتلبس مالت SPD ولا؟ والله ما ادري البس مالت SPD ليش؟ شوف اللي بتلبسها عطني اياها، اللي انت مرتاح لها عطني اياها، بشوف اذا يقدرون يطلعون عليها، اذا لا بخلي تصميم الفانيله بحيث انها حتى لما تلبسها هني وهني وهني ومن ورا okay يبين. خلصنا 260، ثلاث طقات، عندي ثلاث جلسات ثلاث طقات. خلصنا اول جلسه، باقي جلستين. نريح شوي نبدل. ريحنا حوالي 7 إلى 10 دقائق بالكثير. نستعد حق الجلسة الثانية. لحد 260. تعبتني الجلسة الثانية وايد أكثر من الجلسة الأولى. إن شاء الله. تعبنا الثاني كل شيء والله اليوم، ال mood كلش. خلصنا جلستين، داشين على الثالثة، شوي ارهاق وتعب عقب الجلسة الثانية أكثر من الأولى، فريحت أكثر. فبإذن الله الحين داشين على الثالثة ونشوف إحساسها شلون.